الخير عليكم مشاهدينا، ومرحبا بكم في عدد جديد من برنامجكم ابتسم للدنيا. لا، رجعت الحمد لله، أمنية من عند ربي. La cicatrisation, elle passe par plusieurs phases. Là, le but تاعنا, c'est de vraiment de changer le sourire du patient et de changer sa vie aussi. منصور خيرت له 3 looks. في حالي معك واجد. ربي ان شاء الله. ان شاء الله، هيا بسم الله. يأتيكم في الأوقات الآتية.